السلام علیکم ابا۔ وعلیکم السلام ابا۔ ابا تو مرچی وتی لیڈر ءِ کرا شت ئے؟ او ابا، مرچی ما لیڈر ءِ کرا بیتگاں، میٹنگ بیتا۔ مات کجیں؟ مات کجیں؟ مات بیچارہ سجے روچا کار، کار، کار و کار ہلاس کن۔ مات شتا آپا۔ گڑا منی شام کجاں؟ شام ہمیشاں چلہ ایراں، برو بچارے ابا۔ تئی ماتا کمی ڈال گراستا گوں زہریں آپا۔ ہمودا ایراں برے بچارے۔ مرچی زاناں ماتا نان نہ پتکا تو ہوٹلا گتا؟ ابا نان پچگ واسطہ آرتے تر کنگ لوٹی۔ آرت ءِ تر کنگ ءِ واسطہ واجہ آپ لوٹی۔ آپ کجیں؟ آپ وا ہمے بورنگ ءِ سرا ما اشیں۔ تئی ماتا ہمشیں تشے ڈال گراستا۔ ما شتگاں ہوٹل ءَ تئی واسطہ ہمشیں نان گتا آورتا۔ ابا، اے رندا اگاں مئے لیڈر بکٹی ہوٹل نا، او۔ آپ مسئلہ حل کن۔ آپ ءِ مسئلہ حل کتا۔ بکٹی مسئلہ حل بکن و ہنگا شریں، اگاں مکٹی ترا ہم ٹکر ٹکر کناں۔ انا ابا مسئلہ حل کن۔ شریں نا۔ منی چو ہمے چی تو وارتا؟ اے ابا ایم ڈبلیو اے۔ چی اے؟ M W. M W? آؤ۔ اے ایم ڈبلیو چی اے؟ اے ایم ڈبلیو ساپیں آپا گوشاں۔ ساپیں آپا گوشاں۔ مئے وقتاں واجہ اے وڑیں ساپیں آپ نہ بیتا۔ کمو ورے گو؟ انا واجہ ما اشاں نہ وراں۔ ما وتی عمر گوں نوک آپا، گوں گٹری آپا، گوں بور آپا، بے آپیا گوازینتا۔ بس۔ کالی مرگ بیت مارا زیراپ بکن۔